الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد. جانابى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەسكە گۈزەل مەدھىيەلەر ۋە چەكسىز شۈكۈرلەر، پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇئايى سالاملار يوللاپ بولغاندىن كېيىن، مەقسەتكە كەلسەك، بۈگۈن بىز سۆزلىمەكچى بولغىنىمىز ئۇسۇل پىقھىغا ئائىت، ئۇسۇل پىقھى كىتابى بولغان تەنقىھۇل ئۇسۇل دېگەن ئۇبەيدۇللا ئىبنى مەسئۇد بىن تاج شەرىئە رەھىمەھۇللا يازغان مۇشۇ ئۇسۇل كىتابىنى سۆزلىمەكچىمىز. ئەمدى بىز ئالدى بىلەن بۇ ئۇسۇلۇل فىقھ ئىلمىنىڭ نېمە سەۋەبتىن پەيدا بولغانلىقىنى، پەيدا بولۇش جەريانىنى بىر قىسقىچە سۆزلەپ ئۆتەيلى. جانابى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس سۆيۈملۈك پەيغەمبىرى مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى پەيغەمبەر قىلىپ ئىنسانىيەتكە ئەۋەتىپ، ئۇ زاتقا ئۆزىنىڭ ئۇلۇغ مۇقەددەس كالامى، بىزنىڭ دەستۇرىمىز قۇرئانى كەرىمنى نازىل قىلدى ۋە ھەدىس شەرىپلەر ئارقىلىق قۇرئانى كەرىمنى تەپسىلىي بايان قىلىپ بەردى. پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە بۇ قۇرئانى كەرىمنى 23 جەريانىدا ساھابىلارغا، ھەر بىر ئەھۋال شارائىتلارغا قارىتا ئاز-ئازدىن پارچە-پارچە ھالدا ئۈممەتلىرىگە يەتكۈزۈپ بەردى. مانا بۇ ئەھۋاللاردا پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىسىدا ساھابىلار باشقا بىر مەنبەگە، باشقا بىر ئاتالغۇلارغا موھتاج ئەمەس ئىدى. چۈنكى ئۇ ۋاقىتتا مۇسۇلمانلارنىڭ سانى چەكلىك. ھەر قانداق بىر ۋەقە يۈز بەرسە، ئۇنىڭغا جاۋاب بەرگىلى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەق مەيداندا بار. ئاللاھ تائالا دەرھال پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇشۇنىڭ ھۆكمىنى ۋەھىي قىلىپ چۈشۈرۈپ تۇرىدۇ. ساھابىلار ھەر قانداق ئىشقا دۇچ كەلسە، ئۇ يەردە ئۇلارغا ھېچقانداق بىر باشقا مەنبەگە تايىنىشقا ھاجەت يوق ئىدى. ئەمدى ئەھۋال شۇ تەرىقىدە داۋام قىلىپ، ئاللاھ تائالانىڭ يەر يۈزىدىكى قانۇنىيىتى بويىچە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پانىي دۇنيادىن باقىي دۇنياغا رەھلەت قىلىپ كۆچۈپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېيىن ئىسلامنىڭ دائىرىسى يەنىمۇ كېڭەيدى. ساھابىلار دەۋرىسى مەيدانغا كەلدى. ساھابىلار دەۋرىدە يېڭى-يېڭىدىن مەسىلىلەر يۈز بېرىشكە باشلىدى. مەسىلىلەر تۇغۇلۇپ چىقىپ پەيدا بولۇشقا باشلىدى. ساھابىلار بۇ مەسىلىلەردە ئۆزىنىڭ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئۆگەنگەن ساغلام ئەقىدىسى، قۇرئانى كەرىم ۋە ھەدىس ۋە ئۇلارنىڭ ساغلام تىلى، ئەرەب تىلىنى ساغلام چۈشىنىشى، شۇ ئالاھىدىلىكلىرى بىلەن شۇ ئىشلارغا ئۆزىنىڭكى ئالدى بىلەن قۇرئانى كەرىمدىن ھۆكۈم ئالدى، ھەدىس شەرىپ، سۈننەت رەسۇلۇللاھدىن ھۆكۈم ئالدى. ئەگەر بۇ ئىككىسىنى تاپالمىغان ئەھۋالدا شۇ ھۆكۈملەرگە قىياس قىلىپ، سېلىشتۇرۇپ، ئۆزى ئىجتىھاد قىلىشتى. بۇنىڭدىن كېيىن بۇ ئەھۋاللارمۇ ساھابىلار ۋاقىت ئۆتۈشىچە شۇ ئەھۋال بويىچە داۋاملىشىپ، ساھابىلار بىردىن-بىردىن كېتىپ قالدى. كېتىپ قالغاندىن كېيىن، مەسىلەن، ئابباسىيلار زامانىسى دەۋرىگە كەلگەندە ئىسلام دىنى تېخىمۇ كېڭىيىپ، تېخىمۇ كۆپ ھالەتكە كەلدى. تابىئىنلار زامانىسى مەيدانغا كەلدى. ئىسلام دىنىنىڭ كېڭىيىشىگە ئەگىشىپ، يەنى ئەرەب بولمىغان ئەجەم مىللەتلىرىدىن تۈركۈم-تۈركۈملەپ نۇرغۇنلىغان دۆلەتلەر ئىسلامغا كىرىش تۈرتكىسىدە يېڭى-يېڭىدىن تېخىمۇ كۆپ مەسىلىلەر مەيدانغا كېلىشكە باشلىدى. ئۇ مەسىلىلەر مەيدانغا كېلىشكە باشلىغاندىن كېيىن، ئۇ مەسىلىلەرنىڭ ھۆكۈملىرى، بەزى بۇ مەسىلىلەرنىڭ كۆپ سانلىقلىرىنىڭ ھۆكۈملىرى قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللاھلىرىدا ۋە ساھابىلەرنىڭ پەتىۋالىرىدا ئېنىق بايان قىلىنمىغان ئىشلار، ۋەقەلىكلەر، ھادىسىلەر تابىئىيلەرنىڭ ئالدىغا توغرا كېلىشكە، توغرا بولۇشقا باشلىدى. ۋە شۇنداقلا ئەجەم مىللەت، ئەرەب بولمىغان ئەجەم مىللەتلەرنىڭ كۆپلەپ ئەرەبلەر بىلەن ئارىلىشىشى تۈرتكىسىدە ئەرەبلەرنىڭ تىللىرى ساغلام بولغان، قۇرئان ھەدىسنى ھېچقانداق بىر قائىدە پىرىنسىپقا ئاساسلانمىغان ھالدا چۈشىنەلەيدىغان مۇنداق ئالاھىدىلىكلىرى يوقىلىشقا باشلىدى. شۇ ۋەجىدىن شۇ ۋاقتىدىكى يىراقنى كۆرەر مەرىپەتپەرۋەر تابىئىنلار ۋە تەبىئىي تابىئىنلار مانا مۇشۇ زامانلىرىدا مانا بۇ ئىلىملار شەكىللىنىشكە باشلىدى. ئۇلار قۇرئانى كەرىمدىن ۋە ھەدىس شەرىپلاردىن ۋە ساھابىلەرنىڭ پەتىۋالىرىدىن يىغىلغان ھۆكۈملەرنى تابىئىن، تەبىئۇت تابىئىنلار يەكۈنلەپ، ئۇلاردىن ھۆكۈم ئېلىپ، شۇلاردىن ھۆكۈملەرنى تۇغدۇرۇپ، شۇ قۇرئانى كەرىمدىن، شۇ ئۈچ مەنبەدىن ھۆكۈمى كەلگەن ئىشلارغا، يېڭى كەلگەن ئىشلارنىڭكى ئوخشاشلىقىنى، ئىللەتلىرىنىڭ ئوخشايدىغان تەرەپلىرى بولسا، شۇنىڭغا سېلىشتۇرۇپ، قىياس قىلىش ئارقىلىق ھۆكۈملەرنى چىقىرىپ، نۇرغۇنلىغان ھۆكۈملەر مەيدانغا كەلدى. ۋە مانا شۇ تابىئىي تابىئىن زامانىسىدا ئۆتكەن ئەڭ چوڭ مۇجتەھىد ئۆلىمالارنىڭكى ئەڭ چوڭلىرى ھېسابلىنىدىغان ئىمام مالىك رەھىمەھۇللا، ئىمام ئەزەم ئەبۇ ھەنىپە رەھىمەھۇللالار مەيدانغا كېلىپ، تەپسىلىي پىقھىي ھۆكۈملىرى مەيدانغا كەلدى. قۇرئان كەرىمدىن، ھەدىس شەرىفتىن ۋە ساھابىلەرنىڭ پەتىۋالىرىدىن جۇغلىنىپ ئېلىنغان، شۇلارنىڭ ئارىسىدىن تاللىنىپ ئېلىنغان ھۆكۈملەر، يەنى پىقھىي ئەھكاملىرى ئىمام مالىك رەھىمەھۇللا ۋە ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللا زامانىسىدا دەسلەپتە مەيدانغا كەلدى ۋە ئۇنىڭدىن كېيىن ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللادىن كېيىن، يەنى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە ھىجرىيەنىڭ 70-يىلى تۇغۇلغان، 150-يىلى ۋاپاتلاپ كەتكەن. 150-يىلى ئىمام شافىئى رەھىمەھۇللا مەيدانغا كەلدى. ئۇ تېخىمۇ كېڭەيتتى. ئەمدى بۇ كىتابلارنىڭ يېزىلىش دەۋرى بولسا، مانا مۇشۇ ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللانىڭ شاگىرتلىرى تەرىپىدىن ئەڭ دەسلەپتە دەسلىپىدە ئىمام مالىك رەھىمەھۇللا ئابباسىيلار خەلىپىسى مەنسۇرنىڭ تەكلىپىگە بىنائەن، ئەڭ دەسلەپتە پىقھى ھەققىدە بىر سەھىھ ھەدىسلاردىن توپلانغان، ئەھكام ھەدىسلىرىدىن توپلانغان بىر كىتاب تۈزۈپ چىقتى ئىمام مالىك رەھىمەھۇللا. ئىككىنچى قىلىپ، ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللانىڭ چوڭ شاگىرتى ئەبۇ يۈسۈف رەھىمەھۇللا ئىمام ئەزەمنىڭ قەۋللىرىدىن بىر پەتىۋا پىقھىي كىتابلىرىنى توپلاپ چىقتى. ئۈچىنچى قىلىپ، ئىمام مۇھەممەد، ئىمام ئەزەم رەھىمەھۇللانىڭ ئىككىنچى شاگىرتى ئىمام مۇھەممەد رەھىمەھۇللا، ئۇ ئۆزىنىڭكى ئىمام ئەزەمنىڭ زاھىر رىۋايەتلىرى، ئوچۇق ئاشكارا رىۋايەتلىرىگە ئاساسلىنىپ بىر قانچە كىتابلارنى تۈزۈپ چىقتى. شۇنداق قىلىپ، پىقھىي كىتابلىرى شۇ ۋاقتىدا پىقھىي دېگەن ئىسىم بىلەن مەيدانغا كېلىشكە باشلىدى. مەيدانغا كېلىپ بولغاندىن كېيىن ۋە يەنە شۇنىڭغا ئەگىشىپ ئۇسۇلەل فىقھ، يەنى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللا ۋە ئىمام مالىك رەھىمەھۇللالار بۇ پىقھىي ھۆكۈملىرىنى نېمىگە تايىنىپ ئالغان، قانداق ئۇسلۇب، قانداق يول ئارقىلىق، قانداق مەنھەج، قانداق رەۋىش ئارقىلىق بۇ شۇ پىقھلارنى ئالغان دېگەن ھەققىدە ئەڭ دەسلەپتە ئىمام ئەبۇ يۈسۈپ رەھىمەھۇللا بىر كىتاب يېزىپ قالدۇرغان ئۇسۇل ھەققىدە، ئۇسۇل فىقھ ھەققىدە. ئۇنىڭدىن بۇ كىتاب لېكىن ئەپسۇسكى بىزلەرگىچە يېتىپ كېلەلمىگەن. ئۇنىڭدىن كېيىن ھىجرىيەنىڭ 150-يىلى تۇغۇلغان ئىمام شافىئى مۇھەممەد ئىبن ئىدرىس ئەش-شافىئى رەھىمەھۇللا ئەڭ دەسلەپ قىلىپ مۇشۇ بىزگە ھازىرغىچە يېتىپ كەلگەن كىتابلارنىڭ ئىچىدە ئەمدى ئۆزىنىڭكى ئەر-رىسالە دېگەن كىتابىنى ئۇسۇل فىقھى ھەققىدە يازغان. ئۇنىڭدىن كېيىن بۇ كىتاب، بۇ پەن، بۇ ساھەدە كىتاب يازىدىغانلار ئارقىمۇ ئارقا، ئارقىمۇ ئارقا داۋاملىشىپ، ئەگىشىپ نۇرغۇنلىغان كىتابلار مەيدانغا كەلگەن. بۇ كىتابلارنىڭ ئىچىدە كۆزگە كۆرۈنگەن كىتابلاردىن، چوڭ جەھەتتە بۇ ئۇسۇل فىقھى پەن چوڭ جەھەتتە ئىككىگە بۆلۈنگەن بولۇپ، بىرىنچى ساھەسى ئۆلەماۇل كالام، يەنى ئىلمىي كالامنى چۆرىدەپ يېزىلىدىغان ئۇسۇلۇل فىقھ. يەنە بىر ساھە بولسا ئۇسۇلۇل ھەنەفىيە، يەنى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللانىڭكى مەزھىپىدىكى ئۆلىمالارنىڭكى ئۇسلۇبىدا يېزىلغان ئۇسۇل فىقھ. مۇنۇ ئىككىگە ئايرىلدى. ئىككىگە ئايرىلىپ، بۇ ھەقتە ئىمام شافىئى رەھىمەھۇللانىڭكى ئەر-رىسالە دېگەن كىتابىدىن كېيىن يېزىلغان، مەسىلەن، ئىمام ئەھمەد، ئەبۇ ھامىد ئەل-غازالى، ئىمام غازالى يازغان ئۇسۇل كىتابى ۋە ئىمام بەيضاۋى يازغان ئۇسۇل كىتابلىرى ئىنتايىن مەشھۇر. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ھەنەفىي مەزھەپلىرىنىڭ ئىچىدە يېزىلغان ئۇسۇل كىتابلارنىڭ ئىچىدە ئەڭ مەشھۇر كىتابلاردىن شەيخۇل ئىسلام ئىمام بەزدەۋى رەھىمەھۇللا يازغان ئۇسۇلۇل بەزدەۋى ناملىق كىتاب ۋە ئىمام كەرخى رەھىمەھۇللا يازغان ئۇسۇل كىتابى، ئۇسۇلۇل كەرخى دەپ ناملىق. ئۇنىڭدىن كېيىن ئۇسۇلۇ سەرەخسى، ئىمام سەرەخسى يازغان ئۇسۇل كىتابلىرى، بۇ ئىنتايىن مەشھۇر، ھەنەپىي مەزھەپلىرىنىڭ مەشھۇر كىتابلىرى. بۇنىڭدا ئىلمى كالام بىلەن ھەنەفىي فۇقاھالىرىنىڭكى ئىككىسى يوللىرى ئايرىم-ئايرىم ئىدى. بۇلارنىڭ پەرقى، ئىلمى كالاملار بولسا، بۇلارنىڭ ئۇسۇلى نەزەرىيەنى ئاساس قىلغان. يەنى قۇرئانى كەرىمدىكى ھۆكۈملەرنى ھەممىنىڭ، بۇنى، بۇ قائىدە كۈللىيىسى مۇنداق، مۇنداق، مۇنداق بولىدۇ دەپ، ئەمەلىي بولغان ھۆكۈملەر بىلەن، خوي ئۇدۇل كەلسۇن، خوي ئۇدۇل كەلمىسۇن، بۇلار ئۆزىنىڭكى كىتابلىرىدا نەزەرىيەنى ئاساس قىلغان. قائىدە كۈللىيلەرنى تەرتىپكە كەلتۈرۈشتە نەزەرىيەنى ئاساس قىلغان. لېكىن ھەنەفىي ئۆلىمالىرىنىڭكى بۇ ئۇسۇل ئىلمىدىكى ئۇسلۇبى بولسا، دەل ئۇلارنىڭ ئەكسىچە بولۇپ، بۇلار ئەمەلىي ھۆكۈملەرنى ئاساس قىلغان. يەنى مۇنداقچە قىلىپ ئېيتقاندا، ھەنەفىي ئۆلىمالىرىنىڭ ئۇسۇلىنىڭكى تۈزۈلۈپ چىقىشى نەزەرىيەدىن كېلىپ چىققان بولماستىن، بەلكى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللا مۇنداق بىر مەسىلىدە مۇنداق پەتىۋا بەرگەن، فىقھىگە مۇنداق بايان قىلغان، مانا بۇنىڭ مۇنداق بايان قىلغىنىغا قارىغاندا، مۇنداق، مۇنداق، مۇنداق قائىدە باركەن دەپ، ئەمەلىي ھۆكۈملەردىن نەزەرىي قائىدىلەرنى ئېلىپ، تۇغدۇرۇپ چىققان. يەنى ھەنەپىي مەزھىپىنىڭ ئۇسۇللىرى ھەممىسى پىقھىي ھۆكۈملىرىدىن ئېلىنىپ چىققان. شاپىئىي مەزھىپى، مالىكىي ۋە ئىلمىي كالامچىلارنىڭكى ئۇسۇلى بولسا، ئۇلارنىڭ ئۇسۇلى مەزھەپلىرىدىن ئېلىنىپ چىققان ئەمەس، بەلكى ئۇلارنىڭ مەزھەپلىرى، مەزھەپنىڭ پىقھىي مەسىلىلىرى، ھۆكۈملىرى ئۇلارنىڭ ئۇسۇلىدىن ئېلىنىپ چىققان. يەنى مۇنداق ئوخشىماسلىق تەرىپى. ئەمدى شۇ دەرىجىدە داۋاملىشىپ، ھەتتاكى ھەنەپىي ئۆلىمالىرىدىن كاتتا بىر ئۆلىما، يەنى بىز ھازىر بۈگۈن سۆزلىمەكچى بولغان، شۇنى كىتابىنى سۆزلىمەكچى بولغان مۇشۇ مۇئەللىف ئۇبەيدۇللا ئىبنى مەسئۇد ئىبنى تاجى شەرىئە، سەدرۇ شەرىئە دەپ نامى بار. مۇشۇ زات ئۇسۇل ساھەسىدە شۇنداق بىر كىتاب يازغانكى، بۇ كىتابتا ئۆلىمائى كالام، يەنى ئۆلىمائى كالام ئۆلىمالىرىنىڭ ئۇسلۇبىنى ۋە ئۆلىما ھەنەفىيە، يەنى ھەنەفىي ئۆلىمالىرىنىڭ ئۇسلۇبىنى، ئىككىنى ئۇسلۇبنى جەملەپ، ئىنتايىن مۇكەممەل، ئىنتايىن پايدىلىق قىلىپ، دەسلەپتە قىسقا قىلىپ تەنقىھ، ئۇسۇلۇت تەنقىھ ئىسىملىك بىز بۈگۈن ئوقۇماقچى بولغان مۇشۇ كىتابنى يېزىپ چىققان. ئۇنىڭدىن كېيىن بۇ كىتابنى ئىنتايىن قىسقا ھالەتتە، يىغىنچاق شەكىلدە يازغان ۋە بۇ كىتابنى يەنە بىر شەرھى قىلىپ، بىر ئاز كېڭەيتىپ، بۇنىڭغا تەۋدىھ دەپ نام قويۇپ، تەۋدىھ دېگەن نام بىلەن يەنە بىر شەرھىنى قىلىپ يازغان. ئەمدى بۇ شەرھىگە ئەللامە تەپتەزانى، سەئدۇددىن تەپتەزانى رەھىمەھۇللا تەلۋىھ دەپ يەنە بىر تېخىمۇ كېڭەيتىپ يەنە بىر شەرھ يازغان. ئەمدى بىز ھازىر بىز ئوقۇماقچى بولۇۋاتقان بۇ كىتابىمىز، قولىمىزدىكى بۇ كىتاب بولسا، مانا مۇشۇ كىتابلارنىڭ ئەسلى بولغان ئۇسۇلۇت تەنقىھ ناملىق كىتاب. بۇ كىتاب ئەزھەر ئۇنىۋېرسىتېتىدا ئاساسىي پەنلەرنىڭ قېتىغا كىرگۈزۈلۈپ، شۇ يەردە دەرسلىك قىلىپ ئوقۇتۇلماقتا. ئەمدى بىز بۇ زاتنىڭكى قىسقىچە تارىخىنى بىر ئۆتەپ، ئاڭلاپ ئۆتەيلى. بۇ زاتنىڭ ئىسمى بولسا ئىمام ئەللامە سەدرۇش شەرىئە ئۇبەيدۇللا. سەدرۇش شەرىئە ئۇبەيدۇللا. سەدرۇش شەرىئە دېگەن بۇ زاتنىڭ تەخەللۇسى، يەنى سەدرۇش شەرىئە دېگەن گەپ شۇ چاغدىكى زامانلاردا ئىنتايىن كاتتا، ھازىرقى، مەسىلەن، ھازىرقى زامانىمىزدىكى دوكتور دېگەندەك ناھايىتى كاتتا سۈپەتلەر ئەمدى ئاندا. بىر شەھەرنىڭ ئىچىدىن چىققان دۆلەت قازىسى دەرىجىلىك ئەڭ كاتتا ئالىملارغا بېرىلىدىغان ئۇنۋان. مەسىلەن، سەدرۇش شەرىئە. بۇ زاتنىڭ ئىسمى بولسا، نامى ئۇبەيدۇللا. بۇ زات مەسئۇدنىڭ ئوغلى، ئۇبەيدۇللا ئىبنى مەسئۇد، يەنى مەسئۇدنىڭ ئوغلى. مەسئۇد بولسا تاجۇش شەرىئە مەھمۇدنىڭ ئوغلى. تاجۇش شەرىئە دېگەن گەپ، بۇمۇ شۇ چاغدىكى ئەڭ يۇقىرى تەخەللۇسلارنىڭ بىرى، ئۆلىمالارغا بېرىلىدىغان. بىزنىڭ ئىچكىرىدىكى داموللا، مەۋلىۋى دېگەندەك، ھازىرقى زاماندىكى دوكتور دېگەندەك، مەسىلەن. تاجۇش شەرىئە، شەرىئەتنىڭ تاجى دېگەن بولىدۇ. مەھمۇدنىڭ ئوغلى. ئەمدى بۇ تاجۇش شەرىئە مەھمۇد بولسا سەدرۇش شەرىئەتىل ئەكبەر ئەھمەدنىڭ ئوغلى. يەنى چوڭ دېگەن، ئەكبەر دەپ قېتىپ قويۇشىگە سەۋەب، كىچىكى سەدرۇش شەرىئە، بۇ كىتابنىڭ مۇسەننىپى سەدرۇش شەرىئەتىل ئەسغەر. يەنى كىچىك سەدرۇش شەرىئە ئۇبەيدۇللا، سەدرۇش شەرىئەتىل ئەكبەر ئەھمەد بولسا، يەنى چوڭ سەدرۇش شەرىئە ئەھمەد، ئۇنىڭكى بوۋىسى. بۇ ئەھمەد بولسا جامالىددىننىڭ ئوغلى. ئەمدى، تامام. سەدرۇش شەرىئە ئۇبەيدۇللا ئىبن مەسئۇد بۇ زات بولسا، يەنى بۇ كىتابنىڭ مۇئەللىپى، بۇ كىتابنىڭ ئاپتورى، ھەممەيلەن بۇ زاتنىڭكى ئىلمىگە، ھەقىقىي ئالىم ئىكەنلىكىگە بىرلىككە كەلگەن. ۋە نەچچە يۈزلىگەن، مىڭلىغان تالىپلار بۇ زاتقا ئوقۇش ئۈچۈن تەرەپ-تەرەپتىن كېلىدىغان، شەرىئەتنىڭ قانۇنلىرىنى ھەممىنى يادقا ئالغان ۋە شەرىئەتنىڭكى، يەنى باش ئاساسىي مەسىلىلىرىنى ۋە تارماق مەسىلىلىرىنى بىرىنى يادقا ئالغان ۋە ئۇسۇلشۇناس، پىقىھشۇناس، ھەدىسشۇناس، تەپسىرشۇناس ۋە گىرامماتىكىشۇناس، ئەدەبىياتشۇناس ۋە ئىلمىي كالامدىمۇ كامالەتكە يەتكەن، تىللاردا داستان بولغان ۋە ئۆزىنىڭكى تۆتىنچى بوۋىسىغىچە تۆت ئەۋلاد ئىنتايىن كاتتا ئۆلىمالار، ئارقا-ئارقىدىن يۇقىرى مەرتىۋىلىك، دەريادەك، دېڭىزدەك چوڭقۇر ئىلىملىك بىر تۆت ئەۋلاد مۇشۇنداق ئۆلىمالارنىڭكى ئەۋلادىدىن كېلىپ چىققان ۋە ئۇسۇل ئىلمىنى، فىقھى ئىلمىنى ۋە ئۇسۇل ئىلمىنى ئۆزىنىڭكى، يەنى بوۋىسى تاجى شەرىئە، بوۋىسى تاجى شەرىئەدىن ئالغان، يەنى مەھمۇد، تاجى شەرىئە مەھمۇدتىن ئالغان، بوۋىسى مەھمۇدتىن ئالغان، ئۆگەنگەن دېمەكچى. بۇ تاجى شەرىئە بولسا ئۆزىنىڭ دادىسى سەدرى شەرىئە ئەھمەدتىن ئۆگەنگەن. سەدرى شەرىئە ئەھمەد بولسا ئۆزىنىڭ دادىسى جامالىددىن مەھبۇبىدىن ئۆگەنگەن. جامالىددىن مەھبۇبى بۇ ئىلىمنى، فىقھى ئۇسۇل ئىلمىنى شەيخ ئىمام مۇفتى ئىمامزادىدىن ئۆگەنگەن، ئالغان. بۇ زات ئىمادۇددىندىن ئالغان. ئىمادۇددىن ئۆزىنىڭ دادىسى شەمسۇل ئەئىممەتۇل زەرەنجەلىدىن ئالغان. شەمسۇل ئەئىممە ئۆزىنىڭ ئۇستازى شەمسۇل ئەئىممە ئەس-سەرەخسى، ئىمام سەرەخسىدىن ئالغان، ئەڭ داڭلىق ئۆلىما. شەمسۇل ئەئىممەتۇل سەرەخسى شەمسۇل ئەئىممەتۇل ھۇلۋانى رەھىمەھۇللادىن ئالغان. بۇ زات قازى ئەبى ئەلى نەسەفى رەھىمەھۇللادىن ئالغان. بۇ زات ئەبى بەكر مۇھەممەد ئىبنى فەزل رەھىمەھۇللادىن ئالغان. بۇ زات سەبەزمۇنى، يەنى كىلابادى رەھىمەھۇللادىن ئالغان. بۇ زات ئەبى ئابدۇللا ئىبنى ئەبى ھەفسىل كەبىردىن ئالغان. ئەبى ئابدۇللا ئۆزىنىڭ دادىسى ئەبى ھەفسىل كەبىردىن ئالغان. ئەبى ھەفسىل كەبىر رەھىمەھۇللا ئىمام مۇھەممەد، ئىمام ئەزەمنىڭكى چوڭ شاگىرتى ئىمام مۇھەممەد رەھىمەھۇللادىن ئالغان. ئىمام مۇھەممەد رەھىمەھۇللا ئىمام ئەزەم نۇئمان ئىبن سابىت ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللادىن ئالغان. مانا مۇشۇ بۇلارنىڭكى سىلسىلىسى. بۇ فىقھىنى ۋە ئۇسۇل فىقھىنى ئالغان سىلسىلە. ئەمدى بۇ ئاللامە سەدرى شەرىئەنىڭكى پۈتۈنلەي كۆڭۈل بۆلۈشى، ئىنايىتى، ئۆزىنىڭكى بوۋىسىدىن ئالغان ۋىقايە ناملىق كىتابىنى شەرھ قىلىشقا بەرگەن ۋە ئىنتايىن ياخشى بىر شەرھ قىلىپ، بۇنىڭغا شەرھۇل ۋىقايە دەپ ئىسىم يازغان فىقھى بابىدا. ۋە ئۇنى تېخىمۇ بەك يېڭى ئۆگەنگۈچى، مۇبتەدەي، يېڭىدا ئۆگەنگۈچىلەرگە قولايلىق بولسۇن دەپ، مۇختەسەر قىلىپ، ئىسمىنى مۇختەسەرۇل ۋىقايە دەپ بىر ئىسىم قويۇپ، مۇختەسەر قىسقارتقان، قىسقارتىلغان بىر شەكلى ۋە كېڭەيتىلگەن شەرھۇل ۋىقايە دەپ ئىككى شەكىلنى ئوتتۇرىغا قويغان. ئۇنىڭدىن باشقا، بالاغەت بابلىرىدىمۇ نۇرغۇنلىغان كىتابلارنى يېزىپ چىققان ۋە ئۇسۇل ئىلمىدا شۇنداق بىر نازۇك، ئىنتايىن ئېسىل بىر كىتاب يازغانكى، بۇ كىتابقا تەنقىھ دەپ ئىسىم قويغان. بۇ كىتابتا فەخرۇل ئىسلام ئىمام بەزدەۋى بىلەن جامالۇل ئەرەب ئىبنىل ھاجىب، ئىبن ھاجىبنىڭكى ئۇسۇل ناملىق كىتابىنى ۋە ئىبن خەتىبۇر رازىنىڭ مەھسۇل ناملىق ئۇسۇل كىتابىنى، يەنى كالامىيلار بىلەن، كالامشۇناسلار بىلەن ئۆلىمائىل ئەھناف، ھەنەفىيلارنىڭكى ئۇسۇل كىتابىنى بىرلەشتۈرۈپ، مۇشۇنىڭدىن ئىنتايىن كاتتا، چوڭقۇر مەنىلىك بولغان، پايدىلىق بولغان، بىز بۈگۈن سۆزلىمەكچى بولغان مۇشۇ كىتابنى يېزىپ چىققان. شۇنىڭ بىلەن بۇ تەنقىھ، ھازىر بۈگۈن سۆزلىمەكچى بولغان كىتابىمىز ئۇسۇلۇت تەنقىھ دەپ ئىسىم، ئىسمى ئۇسۇلۇت تەنقىھ. ئەمدى ئۇسۇلۇت تەنقىھ بۇ ئىنتايىن بىر قەدەر قىسقا يېزىلغان ئەمدى. قىسقا يېزىلغان. قىسقا يېزىلغانلىقى ئۈچۈن بۇنىڭغا يەنە ئۆزى بۇ مەتنى، بۇ تېكىستكە، يەنى بۇ ئۇسۇلى تەنقىھ دېگەن كىتابقا يەنە ئۆزى بىر شەرھ يازغان. بىر قىممەتلىك شەرھنى. ئۇ يازغان شەرھىگە تەۋدىھ دەپ ئىسىم قويغان. تەۋدىھ فى ھەللى غەۋامىدىت تەنقىھ. تەنقىھنىڭكى مۇجمەل، يېپىق، تۇتۇق سۆز ئىبارىلىرىنى يېشىپ بېرىش، يېشىپ بېرىدىغان، ئوچۇقلاپ بېرىدىغان كىتاب دەپ، يەنە تەۋدىھ دەپ ئىسىم قويغان. ئەمدى بۇ زات ھىجرىيەنىڭ 747-يىلى ۋاپات بولاپ كەتكەن. ۋاپات بولاپ كېتىپ، بۇخارادىكى شەھەر ئاباد دېگەن يەرگە دەپنە قىلىنغان. ئاللا تائالا بۇ زاتقا مەغپىرەت قىلسۇن، ئاخىرەتتىكى دەرىجىسىنى بەلەن قىلسۇن ۋە قىلغان، يازغان مۇشۇ كىتابلىرى بىلەن بىزگە مەنپەئەت بەرسۇن ۋە ئۇنىڭغا تا قىيامەتكە قەدەر مۇشۇ كىتابلىرىدىن پايدىلانغانلارنىڭ ساۋابىنى شۇ زاتقا يەتكۈزۈپ بەرسۇن. ھەممىمىزنى كىتابلارنى ئوقۇپ، ياخشى سۆزنى ئاڭلاپ، بۇنىڭ ئەڭ ياخشىسىغا ئەمەل قىلىدىغانلارنىڭ قاتارىدىن قىلسۇن. ئەمدى بۇ زات كىتابىنى نېمە دەپ باشلايدۇ دېگەندە، بىسمىللاھىررەھمانىررەھىم. ئىلەيھى يەسئەدۇل كەلىمۇت تەييىبۇ مىن مەھامىدە دەپ باشلايدۇ. يەنى ناھايىتى مېھرىبان، رەھىم، شەپقەتلىك ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئىلەيھى يەسئەدۇل كەلىمۇت تەييىب. يەنى ئۇ زاتقا، يەنى ئۇ ئاللاھقا يەسئەدۇل كەلىمۇت تەييىب دېگەن جىمىئى گۈزەل مەدھىيەلەر ۋە شۈكۈرلەردىن ئىبارەت ياخشى سۆزلەر داۋاملىق ئۆرلەپ تۇرىدۇ. ئۆرلەپ تۇرىدۇ. چۈنكى ئىلەيھى يەسئەدۇل كەلىمۇت تەييىبۇ ۋەل ئەمەلۇس سالىھۇ يەرپەئۇ دەپ قۇرئانى كەرىمدە بىر ئايەت بار. مانا مۇشۇ ئايەتتىن، شۇ تەبەررۇك بولۇش يۈزىسىدىن ئېلىنغان ئەمدى مۇشۇ ئۇسۇلنىڭكى باشلىنىش نۇسخىسى. دەپ، لأصولها من مشاريع الشرع ماء دەيدۇ. يەنى ئۇ گۈزەل مەدھىيەلەر ۋە شۈكۈرلەرنىڭ يىلتىزلىرىغا، من مشاريع الشرع دېگەن، شەرىئەتنىڭ سۇ ئىچىدىغان سۇ بويلىرىدىن سۇ كېلىپ تۇرىدۇ. ولفروعها من قبول القبول نماء. ئۇ گۈزەل مەدھىيەلەر، چەكسىز شۈكۈرلەرنىڭ شاخلىرىغا قابۇلىيەتنىڭ، يەنى قوبۇلنىڭ ئىللىق شاماللىرىدىن ئۈسەش كېلىپ تۇرىدۇ، يەنى ئۈسەپ تۇرىدۇ. مانا بۇ نېمە دېگەن گەپ دېسە، بۇ ئۆلىمالارنىڭ ئىلمى ئىنتايىن بەك چوڭقۇر، دەريادەك چوڭقۇر بولغاچقا، ھەر بىر كىتابلىرىدا تەمسىل قىلىش، ئىستىئارە قىلىش ئارقىلىق تېخىمۇ مەنانى تېخىمۇ جانلاندۇرۇپ، ئەسەرنى تېخىمۇ بەدىئىيلەشتۈرۈشكە تىرىشىدۇ-دە. بۇ يەردىكى ئاساسىي مەقسەت نېمە دېگەندە، يەنى ئاللاھ تائالاغا شۇنداق بىر ھەمدۇ سانالار بولسۇنكى، ئاندىن بۇ ھەمدۇ سانالارنىڭكى تېگى بولسا، شەرىئەتنىڭكى سۇ ئىچىدىغان يېرىدىن يىلتىزىغا سۇ تېگىپ تۇرىدۇ دېگەن گەپ. ئاشۇ داۋاملىق قاچان بىز ئاشۇ شەرىئەت، مۇسۇلمان بولدۇقما، شەرىئەتنىڭ ئەھكاملىرىنى بىلدۇقما، شەرىئەتنىڭكى شۇنداق ئەھكاملىرىنى بىلسەك دېگەندە، ئاللاھ تائالاغا بىز شۈكۈر ئېيتماي تۇرالمايمىز. چۈنكى بىزگە مۇنداق شەرىئەتنى بىلدۈرگەن ئاللاھ تائالا بىزنى ئاخىرەتتىكى ئەبەدىي تۈگىمەس، پۈتمەس ئازابتىن قۇتۇلغان ئاللاھ تائالاغا مۇشۇ شەرىئەت ئارقىلىق قۇتۇلالىغانلىقىمىز ئۈچۈن بىز خۇددى بىر ئۇرۇققا ئوخشايدۇ بۇ. خۇددى بىر دەرەخنىڭ يىلتىزىغا كەلگەن سۇغىلا ئوخشايدۇ شەرىئەتنىڭكى مەشرەپ، يەنى سۇ ئىچىدىغان يېرى. خۇددى بىر دەرەخنىڭكى تېگىگە سۇ كەلمىسە قۇرۇپ قالغاندەك، بۇنى كۆكلەپ تۇرۇشىغا سەۋەبچى بولغان سۇ، ئاساسلىق سۇ شەرىئەت. ئاساسلىق سۇ شەرىئەت. بىزنىڭكى بۇ ھەمدە ئېيتىشىمىزنىڭ ئاساسلىق پەيدا بولغان ئورنى ئاللاھ تائالا بىزنى شەرىئەتنى تونۇتقانلىقى دېمەكچى. ئەمدى بۇنىڭ ياشىرىپ كۆكلەپ چىقىشى، بۇ مەدھىيەلەرنىڭ تېخىمۇ كۆپلەپ ياشىرىپ چىقىپ، تېخىمۇ داۋاملىشىپ تۇرۇش ئۈچۈن، داۋاملىشىپ تۇرۇشىغا ياشىرىپ چىقىپ، ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ كۆپلەپ ئېيتقان مەدھىيەلەرنى قوبۇل بولۇش ئۈچۈن، قوبۇل بولغانلىقى ئۈچۈن، ولفروعها من قبول القبول دېگەن، ئاللاھ تائالانىڭكى رەھمەتلىرى بىلەن بىزنىڭكى ئېيتقان ھەمدىلىرىمىزنى قوبۇل قىلسا، شۇنىڭ بىلەن بىزنىڭكى ھەمدىلىرىمىز قوبۇل قىلسا، بۇ شاخلىرى، ھەمدىلەرنىڭكى شاخلىرى ئۆسۈپ تۇرىدۇ دەيدۇ. دېگەن گەپ، ئاللاھ تائالا داۋاملىق ئېيتىلغان ھەمدىلەرنى قوبۇل قىلىپ تۇرىدۇ ۋە شۇ سەۋەبتىن بۇ ھەمدىلەر قىيامەتكە قەدەر داۋاملىشىپ، توختىماي ھەمدە ئېيتىلىپ تۇرىدۇ. بىزگە شەرىئەت، دېمەكچى، ئەمدى ئاساسلىق مەزمۇن، يەنى بىزگە شەرىئەتنى تونۇتقانلىقى ئۈچۈن ھەمدۇ سانا ئېيتىپمىز. بۇ ھەمدۇ سانا ئاللاھ تائالا قوبۇل قىلغانلىقى ئۈچۈن توختىماي داۋاملىشىپ، تا قىيامەتكە قەدەر ھەمدۇ سانالار ئېيتىلىپ تۇرىدۇ، ئاللاھ تائالا قوبۇل قىلغانلىقى ئۈچۈن دېمەكچى ئەمدى. ئۇنىڭدىن كېيىن زات دەيدۇ، على أن جعل أصول الشريعة ممهدة المباني دەيدۇ. ئەمدى مۇشۇنداق داۋاملىق تىك شەرىئەتنىڭ سۇلىرىدىن سۇ كېلىپ تۇرۇپ، كۆكلەپ، قوبۇلنىڭكى ئىللىق شاماللىرىدىن شاخلىرى ئۈسەپ تۇرۇۋاتقان بۇ ھەمدۇ سانالار، بۇ ھەمدۇ سانالار شۇنىڭ ئۈچۈنكى، ئاللاھ تائالانىڭكى بىزگە شۇنداق قىلىپ بەرگىنىگە بولسۇنكى، يەنى شەرىئەتنىڭ ئۇسۇللىرىنى، ئۇسۇلۇ شەرىئەت دېگەن شەرىئەتنىڭ ئۇسۇلى تۆت بولدى. شەرىئەتنىڭ بىرىنچى ئۇسۇلى قۇرئان، ئىككىنچى ئۇسۇل ھەدىس، ئۈچىنچى ئۇسۇل ئىجما، تۆتىنچى ئۇسۇل قىياس. مانا مۇشۇ تۆت ئۇسۇلنى مۇمەھھەدەتەل مەبانى دېگەن قۇرۇلۇشلىرى تەييار سېلىنغان، خۇددى بىر قەسىردەك، قۇرۇلۇشلىرى تەييار سېلىنغان بىر ئىمارەتتەك قىلىپ بەرگەن. ۋە فۇرۇئەھا دېگەن شۇ تۆت دانە ئەسىل، تۆت دانە ئاساستىن شاخلىنىپ چىققان تارماقلارنى رەقىقەتەل ھاۋاشى دېگەن ئەتراپلىرى ئىنتايىن ئىنچىكە، يەنى ئىنتايىن نازۇك، ئىنچىكە قىلىپ بەرگەن زاتقا شۈكۈرلەر بولسۇن. دەپ تېخىمۇ بەك ئېنىقلاپ، تېخىمۇ بەك سۆزلەپ، بنى على أربعة أركان قصر الأحكام. ۋە ئەمدى بۇ ئۇ زاتقا شۇنىڭ ئۈچۈن شۈكۈر بولسۇنكى، ئۇ ئاللاھقا شۇنىڭ ئۈچۈن شۈكۈر بولسۇنكى، ھۆكۈم قەسىرلىرىنى، ھۆكۈم ئوردىسىنى، ھۆكۈم قەسرىنى تۆت دانە تۈگرۈك بىلەن سالدى. تۆت تۈگرۈكلۈك ھالەتتە بىنا قىلدى. يەنى بىز دەپ ئۆتكەن باشتىكى قۇرئان، ھەدىس، ئىجما، قىياستىن ئىبارەت تۆت دانە رۇكۇن، تۆت دانە ئەركانغا، تۆت دانە تۈگرۈك ئۈستىگە بىنا قىلدى ھۆكۈم قەسرىنى دېگەن. بۇ يەردىكى ھۆكۈملەرنى، شەرىئەت ھۆكۈملىرىنى خۇددى بىر چوڭ بىر قەسىر، ئوردا، سارايغا ئوخشاتتى بۇ يەردە. وأحكمه بالمحكمات غاية الإحكام. بۇ ھۆكۈم قەسرى، بۇ ھۆكۈم سارىيىنى مۇھكەم ئايەتلەر بىلەن ئىنتايىن پۇختا قىلدى. ئىنتايىن پۇختا قىلدى. ھەر قانداق بوران-چاپقۇنلاردىمۇ ئۆرۈلۈپ كەتمەيدىغان، ئىنتايىن مۇھكەم، مەنسۇخ بولمايدىغان، ئەمەلدىن قالمايدىغان مۇھكەم مەزمۇت قىلدى. مۇنداق دېگىنى، مۇھكەم دېگەن گەپ ئەمدى قۇرئانى كەرىم، قۇرئانى كەرىمنىڭ مەزمۇنى ھۆكۈم جەھەتتە، چوڭ جەھەتتە ئىككى خىل ماڭىدۇ. مەسىلەن، ئايەت مۇھكەمە، ئايەت مۇتەشابىھ دەپ. ئاللا تائالا بىز قۇرئانى كەرىمدىن مۇھكەم ئايەتلەرنى قىلدۇق. ئۇلار ئۇممۇل كىتاب، ھۇننە ئۇممۇل كىتاب دەيدۇ. ۋە ئۇخرا مۇتەشابىھات، مۇتەشابىھ ئايەتلەر بار دەپ. مۇھكەمات دېگەن، يەنى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى مەنالىرى ئوچۇق، ئايدىڭ، يۆگىلىپ قالمىغان، يوشۇرۇن بولاپ قالمىغان ۋە ئوچۇق شەرھ قىلىنغان ۋە ئەمەلدىن قالدۇرۇلمايدىغان، ئەمەلدىن قالدۇرۇلمايدىغان ھۆكۈملەر مۇھكەمات دەپ ئاتىلىدۇ. ئەمما مۇتەشابىھات دېگەنچۇ دېگەندە، مەنىلىرى مەخپىي، يوشۇرۇن، مۇجمەل. مۇجمەل. بۇنىڭ، ھەتتاكى بۇنىڭكى ھۆكۈملىرىنى بۇ دۇنيادا بىلىشكە يول يوق. پەقەت ئاخىرەتتىلا ئاللا تائالا ئۆزى بايان قىلىپ بەرگەندە بىلەلەيدىغان مۇنداق ھۆكۈملەرنى مۇتەشابىھات دەيمىز ئەمدى. يەنى ھۆكۈم قەسىرلىرىنى، شەرىئەت ئەھكاملىرىنىڭكى سارايلىرىنى مۇشۇ مۇھكەم ئايەتلەرنىڭ، مۇھكەم ئايەتلەر بىلەن ئىنتايىن مەھكەم، پۇختىلىغان، پۇختا سالغان زاتقا شۈكۈر. ۋە بۇ زاتنىڭ شۇنداق قىلىپ بەرگەنلىكىگە شۈكۈركى، مۇتەشابىھ ئايەتلەرنى پۇختا ۋە چوڭقۇر بىلىم ئىگىلىگەن ئالىملارنىڭ دىللىرىنى سىناش يۈزىسىدىن، سىناش ئۈچۈن يوشۇرۇن چېدىرلارنىڭ مەھبۇسلىرى قىلغان. مۇتەشابىھ ئايەتلەرنى ئۆلىمائى راسىخلارنىڭ، يەنى چوڭقۇر بىلىم ئىگىلىگەن، پۇختا بىلىم ئىگىلىگەن ئالىملارنىڭ دىللىرىنى سىناش ئۈچۈن يوشۇرۇن، مەخپىي سىر چېدىرلىرىغا مەھبۇس قىلىپ قويغان، مەھبۇس قىلىپ قويغان زاتقا شۈكۈرلەر بولسۇن. ۋە شۇنىڭغا شۈكۈر بولسۇنكى، ئاللا تائالا شۇنداق قىلىپ بەرگىنىگە شۈكۈر بولسۇنكى، نەس ئايەتلەرنى، يەنى ئوچۇق نەس ئايەتلەرنى، نەسلەرنى، قۇرئاننىڭ ئايەتلىرى، ھەدىسنىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسلىرى ۋە ئۇلارنىڭكى ئوچۇق، يەنى مەنىلىرى ئوچۇق ئايەتلەرنى خۇددى مۇتەپەككۇر، مۇجتەھىد ئۆلىمالارنىڭ يېڭى-يېڭى، يېڭى-يېڭى جىلۋىلىك، جىلۋىلىك ئەپكار، پىكىرلىرىنى خۇددى قىز-كېلىنچەكلەرنىڭ سەھنىسىدە نامايان بولغىنىدەك، مۇتەپەككۇر، مۇجتەھىد ئۆلىمالارنىڭ پىكىرلىرىنى شۇنداق نامايان قىلىپ بەرگەن. ئاللا تائالاغا شۈكۈرلەر بولسۇن. ۋە ئاللا تائالاغا شۇنىڭغا شۈكۈر بولسۇنكى، ئۆزىنىڭكى گۈزەل، قۇرئانى كەرىم كىتابىدىكى گۈزەل، مۇجمەل ئايەتلەرنىڭ گۈزەللىكىدىكى چۈمپەردىلەرنى ئۆزىنىڭ پەيغەمبىرىنىڭ سۈننىتى ئارقىلىق ئېچىۋەتكەنلىكىگە شۈكۈرلەر بولسۇن. ۋە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ خىتابىنى، يەنى ھەدىس شەرىپنى دىننىڭ تۇغلىرى، دىننىڭ بايراق تۇغلىرى كۆتۈرۈلۈپلىكىن تۇرسا، كۆتۈرۈلۈپلىكىن تۇرسا، مۇجتەھىد ئۆلىمالارنىڭ ئىجماسى بىلەن، بىرلىككە كېلىشى بىلەن تەپسىلىي بايان قىلىپ بەرگەن زاتقا شۈكۈر بولسۇن. ۋە شۇنىڭغا شۈكۈر بولسۇنكى، مۆتىۋەر، ئىناۋەتلىك قىياس قىلغۇچى مۇجتەھىد ئۆلىمالارنىڭ ماڭىدىغان يوللىرىغا ئىلىمنىڭ بەلگىلىرىنى، ئىلىمنىڭ ئالامەت بەلگىلىرىنى قويۇپ بەرگەن زاتقا شۈكۈرلەر بولسۇن، دەپ گېپىنى باشلايدۇ. مۇئەللىپ، ئاپتور دەيدۇكى، ۋە بەئد. مۇشۇ ئۆزىنىڭكى مۇشۇ ھەمدە سانالىرىنى ئېيتىپ بولغاندىن كېيىن، دەيدۇكى، ئاللاھ تائالاغا ھەمدە پەيغەمبەر مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن، فإن العبد المتوسل إلى الله تعالى بأقوى الذريعة عبيد الله ابن مسعود بن تاج الشريعة سعد جده وجد سعده دەيدۇ. يەنى ئاللاھ تائالاغا ئەڭ كۈچلۈك ۋەسىلە بىلەن ۋەسىلە ئىزدىگۈچى بەندە ئۇبەيدۇللا ئىبنى مەسئۇد بىن تاج شەرىئە، بۇ زاتنىڭكى بوۋىسى بەخت سائادەتكە تولسۇن ئۇ دۇنيادا. ۋە بۇ زاتنىڭكى بەخت سائادىتىمۇ ھەقىقىي چىن پىششىق، ئۇلۇغ بولسۇن. بۇ زات دەيدۇ، مەن ناھايىتى چوڭقۇر ئىلىمدا مۇستەھكەم بىلىم ئىگىلىگەن، پۇختا بىلىم ئىگىلىگەن ئۆلىمالارنىڭ ھەر زامان، ھەر دەۋردە شەيخۇل ئىسلام، ئىمام، جىمىئى ئىماملارنىڭكى مۇقتىداسى بولغان فەخرۇل ئىسلام ئەلى ئەل بۇزدەۋى رەھىمەھۇللا، ئاللاھ تائالا بۇ زاتنىڭ ئورنىنى دارۇسسالام قىلسۇن. مۇشۇ زاتنىڭكى فىقھى، ئۇسۇل فىقھى ناملىق يازغان مۇشۇ كىتابىدا بارلىق شۇ ئۆلىمالىكىم بار، ھەقىقىي ئۆلىمالىرىكىم بار، ھەممىسىنىڭ شۇ كىتابقا ئىنتايىن قىزىققانلىقىنى، شۇ كىتابقا ئىنتايىن ئىنتىلگەنلىكىنى، شۇنى قولدىن قولغا كۆتۈرۈشۈپ، شۇنى مۇزاكىرە قىلىشىۋاتقانلىقىنى كۆردۈم. ئۇ كىتاب بولسا ئىنتايىن ئۇلۇغ، ھۆججەتلىرى ئىنتايىن چاقناق، مەنالىرى، مەنا خەزىنىلىرى ئىنتايىن ئۆزىنىڭكى ئىبارە ياسقاق تاشلىرىنىڭ ئىچىگە يوشۇرۇلغان، ئۇنىڭكى نۇقتىلىق مەسىلىلىرى ئىنتايىن يېپىق، ناھايىتى سىپتا، بەك بەدىئىي يېزىلغان ئاجايىپ سىرلىق بىر كىتاب. بەزى ئالىملار بۇ كىتابنىڭ سۆزلۈكلىرىنى چۈشىنەلمەي، ئۇلارنىڭ نەزىرى بۇ كىتابنىڭ ئىلىملىرىنىڭكى، بۇ دېڭىز كىتابنىڭ تېگىگە يېتىشتىن ئاجىز كەلگەنلىكى ئۈچۈن بۇ كىتابقا، ھا، بۇنى بەك قىيىن، مۇجمەل، چىگىك قىلىپ يېزىپ قويۇپتىكەن، دەپ بۇ كىتاب ھەققىدە نارازىلىق گەپلىرىنىمۇ ھېس قىلدىم. شۇ سەۋەبتىن مەن بۇ كىتابنى بىر، بۇ كىتابنىڭكى قىيىن سۆزلىرىنى ئاسان سۆزلەرگە ئايلاندۇرۇپ، مۇجمەل يەرلىرىنى تەپسىلىي بايان قىلىپ بېرىپ ۋە مۇسەننىپ ئاپتورنىڭ، شەيخۇل ئىسلام بەزدەۋى رەھىمەھۇللانىڭ ھەقىقىي مۇراد مەقسىتىنى بايان قىلىپ بېرىدىغان ۋە ئوقۇرمەنلەرگە تەپسىلىي چۈشەندۈرۈپ بېرىدىغان بىر كىتاب يېزىشنى لايىق تاپتىم. ۋە بۇ كىتابنى يېزىشتا مەباھىسىل مەھسۇل، ئەل مەھسۇل ئىسىملىك ئىمام مۇدەققىق جامالۇل ئەرەب ئىبنى ھاجىب يازغان مەھسۇل ناملىق، مەباھىسىل مەھسۇل ناملىق كىتابنىڭكى خېمىرتۇرۇشلىرىدىن پايدىلاندىم. شۇ كىتابنىڭكى ئۇسلۇبلىرىدىن پايدىلاندىم. بۇ كىتابنى يېزىشتا ئىنتايىن ئىنچىكە تەتقىقات ۋە ناھايىتى يېپىق، ئىنچىكە مەسىلىلەرنى ھەممىنى تەتقىق قىلىش، تەھقىقلەش بىلەن يېزىپ چىقتىم. ئۇنىڭدىن كېيىن مەن بۇ كىتابنى يېزىشتا ناھايىتى يىغىنچاقلىققا بەك ئېتىبار بەردىم. يىغىنچاق، قىسقا شەكىلدە چىقسۇن، ئوقۇغانلار قىسقا ۋاقىتتا ئوقۇپ پايدىلانسۇن دەپ، بۇ كىتابقا تەنقىھۇل ئۇسۇل دەپ ئىسىم قويدۇم. ئاللا تائالا بۇ كىتاب بىلەن پايدىلانغۇچى، بۇ كىتابنى يازغۇچى، ئوقۇغۇچى، تالىپلارغا پايدا-مەنپەئەت بېرىشكە ئاللا تائالا مەسئۇلدۇر. ۋە ئاللا تائالادىن بۇ كىتابنى ئۆزىنىڭ زاتى ئۈچۈن خالىس قىلىپ بېرىشىنى تىلەيمەن. ئۇ زات ھەممىگە ياخشىلىق قىلغۇچى، ئىنتايىن رەھىم-شەپقەتلىك زاتتۇر، دەپ، ئۆزىنىڭكى مۇقەددىمىسىنى بۇ زات مۇشۇنداق باشلايدۇ. مانا مۇشۇ يەردە بۈگۈنكى دەرسىمىز ئاخىرلىشىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.